حضور دا نام تے ہلکے کتے بھی جان دے ہاں جی حضور دا نام تے ہلکے کتے بھی جان دے حکمران کیوں نہ سمجھے اج جڑا حضور دی عزت دی گل کرے اجی فلانی ایجنسی آ گئی اجی فلانا آ گیا اجی ڈی پی او آ گیا فلانا آ گیا اور ڈی پی او کون ہوندا ہے حضور دا ذکر اسی نہ کول بابا جی فرما دے اب ہم نے ان سے پوچھ کر جو ہے وہ ذکر کرنا ہے حضور کا تواڈے کول اپنے تھانے چل دے کوئی نہیں کچہریاں چلدیاں کوئی نہیں تواڈے کول تے تسی سانو سکھانا ہے بھائی دین ہونا سی کیویں بیان کرنا ہے نا نا حضور نے اپنی امت دے علماء دیاں تین ڈیوٹیاں لائیاں حضور نے فرمایا والا تامرنا بالمعروف والا تنہاونا عن المنکر والا تاخذنا علی جد ظالم آپ نے فرمایا یار تسی ضرور بے ضرور اچھائی دا حکم دینا ہے اور ضرور بے ضرور برائی تو روکنا ہے اور تیسری جیری ڈیوٹی ہے نا اے دو ڈیوٹیاں تے سارے مولوی کہندے ہیں او جی نماز پڑھا کرے روزے رکھا کرے او جی اچھائی کا حکم دیا کرے او جی گناہوں سے بچا کرے میں کہ یار اے دو تے گلا کرنے ہو تیسری جڑی ڈیوٹی ہے نا او سانو قبلہ امیر المجاہدین نے دسی ہے او قبلہ امیر المجاہدین نے میں لفظ قبلہ بولا نا حضرت تشریف فرما رہے علامہ صاحب فرما رہے سن نا قبلہ انہوں کہندے ہیں جڑا توجہ دا مرکز ہو عالم اسلام نے اندر او واحد شخصیت سی کہ جدوں بھی دین ہوتے حملہ ہوندہ سی نا تو توجہ دا مرکز او بابا ہی ہوندہ سی توجہ دا مرکز او بابا ہی ہوندہ سی اس واسطے حضور دے دین واسطے اپنے آپ نو پیش کرو حضور دے دین نال کھڑے ہو وہ اور کوئی مقصد کوئی نہیں بس لمبے چاڑے دستور منشور کوئی نہیں سدھی سادی گل ہے انہیں جانا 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 تسی ٹھڈے رہے تو میں اور ٹھڈا ہو جانا ہے اقبال کہندا نا ہے ساز پہ موقوف نوا ہائے جگر سوز اور ڈھیلے ہوں اگر تار تو بیکار ہے مزراب آج مزراب وگانا لے جتنے ہی ڈاڈا ہوئے نا یہ تارے ہی ڈھیلیاں ہوں تو مزراب نہیں وگدا مولوی جتنے بھی ڈاڈا ہوئے عوام ٹھڈی ہوئے تو مولوی کلوی تقریر نہیں ہوں